کنا پن نذیر احمد ءِ۔ ای بنیادی طور اٹی ٹیچر اسے it, subject specialist. تقریباً 24 سال آن ای ٹیچری کرینگ اٹی اٹ۔ کنا ہچو پارٹی سے آن تعلق افک، لیکن بدقسمتی ٹی ہر سال کنے حکومت ہلیک دیک۔ اولیکو وار تقریباً 12، 17 نومبر نن رزلٹ ہمودے آؤٹ کرین میٹرک نا۔ ای پیش تماٹ ہناٹ جناح روڈ آ، ایکان واپس بسٹ دا سریاب پھاٹک نا گورا کنے ہلکر دریر۔ خن تے تفیرک، ولدا کنے خبر الو۔ بھاز ایلو آن پد دریر ہموڑے چنکو چنکو سیل اسر، ہموتے ٹی بند کریر ننے۔ اوڑان پد ہموڑے ٹارچر کریر تقریباً مسہ چار دے، جسمانی ٹارچر خاص کر کے۔ اوڑان پد دریر کنے سی ایم ایچ it داخل کریرک، منہ دے ہموڑے سی ایم ایچ it must. Doctor آک اودے پارے بھائی دا پیرو بندغ اسے، داڑان نم زیادہ ٹارچر کرینرے، دادے زیادہ تینتو تخپبو۔ تو مجبوری آن نیم ننا بش کرے کنے اسہ پشاوری ءُ فوجی اس اسکہ، ہرفیس کنے ایلو آ خنک تفوک ئسر، مختلف جاگہ غاتا چریفسا چریفسا ایسر، قائد آباد تھانہ ٹی بند کریر کنے۔ بھاز یخ اسکہ، ہچ نہ بسترہ اس ئس کنتو، نہ گڑاس ئس، نہ کوٹ اس ئس۔ ہمو نن امر گدرینگا کنے خبر افک۔ بہرحال کنا صرف قصور دادے کہ ای نواز صاحب نا ہمسایہ اٹ اور کنا باوہ پیرہ کہ ارے نواز صاحب نا ملازم مسنو۔ اوتا وجہ غان ہمیشہ کہ وخت اس مریکک کنے ہرفرہ دیرہ۔ دا دور حکومت ٹی دا مسٹمیکو وار ءِ، اولیکو وار ننے دریرک او چیف جسٹس کہ خلنگا اونا پدا تقریباً نن شش ہفت ارا تو سی آئی سینٹر it mission, اوڑان پد تقریباً مسہ چار تو جیل اٹی مسن، نظر بند، 16 ایم پی او نا تحت ننے نظر بند کریر۔ ولدا ارٹمیکو وار ہندا 16 نومبر 2005، اے 2000 اس غالباً، اور دا ولدا 16 نومبر 2005 آ، 17 نومبر آ دریر ولدا ہندا کلی کیمپ وغیرہ دائے ٹی مختلف ادارہ اذیت تسر، ولدا طبیعت خراب مس، چار پنچ دے سی ایم ایچ ٹی ہم خف تفوک اسرہ، ٹوپ زی آ ہموڑ تموک اسنے۔ اوڑان پد ایسر قائد آباد تھانہ ٹی بٹیر ننے۔ قائد آباد تھانہ والا تے نشان پاریرہ، قائد آباد تھانہ والا پگہ اخبار ٹی تسر کہ داڑان اسلحہ برآمد مسنے، کانسی قبرستان ٹی 1:30 بجہ ننا دادے ہموکان گدرینگاکہ نن دادے ہلکنک۔ مخبر ننے اطلاع تس کہ داڑے اسلحہ وغیرہ وغیرہ۔ بہرحال وا تقریباً تو اس کپس ہندا کیس عدالت مدالت، اے ٹی ایف والا راہی کرے سیشن آ، سیشن والا مختلف منہ وخت چلیفیر کیس ءِ، ولدا اوڑان پد کنے ضمانت آ رہا کریر، اوڑان پد منہ وخت تقریباً شش تو آن پد او کنے بری کریر۔ تقریباً 2 نومبر اسکول نا گیٹ آن کنے ہلکر۔ تقریباً 11 بجہ نا ٹائم اسکہ، 2 نومبر، 10، 11 بجہ نا ٹائم اسکہ۔ اسکول نا دوران تو واپس دریر کنے، ہندا ٹوپ موپ شاغار، دائے شاغار، دریر کنے ہندن پوچھ گچھ، معمولی ءُ پوچھ گچھ اس کریر، اوڑان پد بٹیر ننے اسہ ہمو کمرہ سے ٹی تقریباً چنکو چنکو سیل اسرہ، 8 بائی 5 ئنا دائے۔ پنچ دے ہمو سیل ٹی ہمو تموک اسنہ، نہ دے ئنا خبر اس، نہ نن ئنا خبر اس۔ ارغ شام آ تسرہ، 7 بجہ نا ٹائم آ معمولی ارغ اس تسرہ۔ اسہ ارغ اس، ارا مسہ ارغ تسر، نہ چاہ تسر، نہ پین غریب آتے قیدی تے ہچو سہولت اس الوکہ۔ اور ننے پاریرہ کہ نما کل آن بھلا قصور دادے کہ نم بلوچ ارے۔ بندغ ءِ چاسہ دا وار کہ اے وار کنے دریر کہ بھئی نی فلانا بندغ ءِ چاسہ، فلانا ءِ چاسہ، ای پاوہ بھئی نہ، ای کس ئسے تپرہ۔ اور ٹارچر ناخ کرین دے و نن ٹارچر، اور یخ اس سیل اسکہ، ذہنی خو تینا جاگہ جسمانی ٹارچر کریر کنے۔ جسمانی ٹارچر ہم او کریرک، دا افک کہ جسمانی ٹارچر، پچ آتے کشار، خلکر، بھائی نی پاسہ پاپیسہ، داڑان علاوہ نن نے پین نے تون ایلو انت کاروائی اس مسک نن کن، نن پان بھئی ننے گڑاس خبر مرے کہ نن کن۔ تو اوڑان پد دا وار کہ درے، دا وار ہم ہندا ذہنی ٹینشن ایلو کریرک، فلانا کہ جسمانی ہچو ایلوس کتوس، ذہنی ٹارچر بھاز کریرک۔ ارفیرہ بھئی نا انت ہرا تنظیم تو تعلق ءِ، بھئی سیاسی ءُ بندغ اس افٹ، کنا 26، 26 سال سروس ءِ، دادے ننا تنظیم ہرا تنظیم نا تعلق ءِ۔ بھائی ٹھیک ہے نا، کنا نواز صاحب تو اگر تعلق ارے، کنا خاندانی تعلق ارے، کنا باوہ پیرہ نا تعلقات اریر، ای خو سرکاری ءُ ملازم اسے اٹ۔ نی کنے پا کہ انت اسیٹ شرکت کرین، جلسہ جلوس دا ہچ نہ، خالی نواز صاحب ٹینشن ایتنگ کے کہ اوتا بندغ آتے ہرفنگ درنگ، داڑے خسر۔ ہر دے نا ہمو مثال اسے نن کہ معمول اسے۔ ننے خبر افک کہ داسہ نن پیش چوک آ کانہ، ننے کس اس ہرفے۔ اینو پگہ ہمو نن تو مرے، نہ قانون اس ارے، نہ انصاف اس ارے، ہچ اس افک۔ عدالت آ کانہ، عدالت آک ہچو ایلو اس کہ ریسپانس افک۔ تو ارا تو نا پد پائے نا پیشی ءِ کینہ۔ دا وار ہم ہندن مس، اے وار ہم ہندن مس، ہائی کورٹ it خلکر نن کہ رٹ، ہائی کورٹ 15 20 دے نا کہ ارا تو نا ایلو تاریخ ایتک، ارا تو ٹی نے نا دے چند تال مریک۔ گرفتار کریر، اوڑان پد 5 دے آ پد کنے نا رفتوس ہم اسہ دے کہ ہرفیرہ، ای پاٹ بھائی کنا اسٹوڈنٹ آتے ابو، کنا اسٹوڈنٹ آک اینو جواننگا پوسٹ آتاٹو۔ او کنا کہ ارے ایمانداری آن کل کنا ایلو کریکٹر آن کل بخوبی واقف ءُ۔ اور ولدا او مجبور مسر کنے لنگ کن، دا شاید کنے الیتوسہ۔ کنے خو ہچو جرم اس ای کتویسٹک، ہندن ناجائز تنگ کرے کہ ولدا ہندا کوئٹہ نا اسکول نا، کنا اسکول نا اسٹوڈنٹ آک، خاص کر کہ نائن ٹینتھ نا بھلا بھلا چناک استاد آتا مونا ہوغار، بھئی اگر نموڑ کہ کپیرے ننے خو یلہ کبو۔ ولدا ہندا چناک تقریباً ہموکان ایلو کریر، ہڑتال کریر اور پریس کلب آ ہنار۔ کل ہندا داکان پیدل ہنار، مخلوق خنا تا، ایلو خنا تا، ولدا مچہ حکومت آ پریشر مس، اونا وجہ آن مجبور مس۔ 7 بجہ نا وخت آ کنے تقریباً ہرفیر، دوتے کنا پدات کڑی خلکر، ٹوپ اس بینفیر، خن تفیر۔ ای پٹ پین جاگہ اس شاید دیر پین داتا عقوبت خانہ اریر، ایلو اریر، ٹارچر سیل اس ارے۔ ولدا کنے ایسرک دا ایلو نا گورا، جینٹ روڈ نا گورا، کنا کڑی تے ملا۔ اس پائے بھائی ننے بھاز افسوس ءِ کہ ننے غلط انفارمیشن ملاسس اور ننے ہندا خاطران گرفتار کرینک۔ تو دا حال ءِ کہ او ننا بھلا ادارہ ءِ، اودے اسہ خبر اف تے غلط ءِ ایلو تا کہ اسہ استاد اسے، اونا ہچو تنظیم اسے آن تعلق اف، صرف او تینا پیشہ تو مخلص ارے اور خواہک کہ وطن نا چناک خوانر۔ کنا جرم ہندادے کہ ای تینا چنا تا قدم قدم آ رہنمائی کرفینٹ اور استاد آتے ڈانٹ ڈپٹ کیو، وائس پرنسپل نا بحیثیت کہ بھئی خدا ءِ منبو، تنخواہ لیرے، ننا چنا تے خوانفپو۔ چاہے ہرا ٹیچر اس مریک، ہر من بھئی داڑے بسنس، دا علاقہ ٹی کم از کم ننا چنا تے نم ایمانداری ٹی خوانفپو۔